پیارے لگے نے تے بہت ہی پیارا آنے۔ اساں کلام پڑھنے آں تے کلام سننے آں، انہاں نا تھوڑا جہا کلپ۔ در مرشد دا خانہ کعبہ، حج ضروری کریے، حج ضروری کریے، تک برکھ محبوباں والا، چل دوبارہ ملیے۔ او تک برکھ محبوباں والا، چل دوبارہ ملیے۔ سدا نہ باغی بلبل بولے، سدا نہ باغی بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، اے سدا نہ صحبت یاراں، سدا نہ۔ او لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں گے، او جس دن فیر ملاں گے، او جس دن فیر ملاں گے ہو۔ اے جی اللہ والیاں دی جگنی، اے جی نبی پاک دی جگنی جی، اے وے مولا علی والی جگنی، اے وے میرے پیر دی جگنی جی، اے وے سرسبز دی جگنی جی۔ دم گٹکوں، دم گٹکوں، دم گٹکوں، دم گٹکوں، او دم گٹکوں، گٹکوں کرے سائیں تے کلمہ نبی دا پڑھے سائیں، پیر میرے آ جگنی جی۔ جگنی مرشد لال دی گاواں، جگنی مرشد لال دی گاواں، او جگنی میاں صاحب دی میں گاواں۔ ایدے نال پریتاں لاواں، ایدے نال پریتاں لاواں، ایدے ناں دا صدقہ کھاواں، نعرہ یا علی دا لاواں۔ او پیر میرے آ جگنی، اے وے اللہ والیاں دی جگنی، اے وے نبی پاک دی جگنی جی۔ ہاں، دم گٹکوں، دم گٹکوں، دم گٹکوں، دم گٹکوں، دم گٹکوں، گٹکوں کرے سائیں تے کلمہ نبی دا پڑھے سائیں، پیر میرے آ جگنی جی۔ جگنی دھر کھائی وچ تھال، جگنی دھر کھائی وچ تھال، کجھ نہیں نبھنا بندیاں نال، کجھ نہیں نبھنا بندیاں نال۔ چھڈ دنیا دے جنجال، چھڈ دنیا دے جنجال، رکھی سابق صدق اعمال۔ او پیر میرے آ جگنی، اے وے اللہ والیاں دی جگنی، اے وے نبی پاک دی جگنی جی اوئے۔ اللہ تعالیٰ اے سارے بندے کھلتے ہیں جیہڑے یار دلاں نی مراداں پوریاں ساریاں نی کرن سرکار۔ انشاءاللہ، بالکل ضرور۔ تے کار ماڑے بہوں اکلاں، ٹھیک۔ چکسواری۔ ٹھیک۔ مشہور چکسواری ہے، چکسواری بہوں اکلاں، جی، جی۔ ریس آباد۔ ملا تساں کی ہن ڈھول نی اساں ساری آواز سنائی ہے تے ماشاءاللہ بہت ہی پیارے انداز وچ اے ڈھول وغیرہ بجائی رہے سن۔ تے سب تو پہلے انہاں کولوں انہاں نا ناں معلوم کرنے آں، پچھنے آں کہ کیہڑی جگہ تو آئے نے اور انہاں نا ناں کیا ہے اور کس قسم نا ڈھول وغیرہ نا کم کتنے عرصے تو اے کری رہے نے، سارے انفارمیشن انہاں کول پچھنے آں اور اے اساں کی دیسن۔ السلام علیکم۔ جی، بسم اللہ، وعلیکم السلام۔ سر، تساں کیہڑی جگہ نے رہن آلے ہو؟ جی، میں فیصل آباد دے رہن والا۔ اسلم لوہار لوک فنکار میرا نام ہے، عالم لوہار دے پتر دا شاگرد ہے، عارف لوہار دا میں۔ تے جی۔ کتنے عرصے تو تساں ڈھول وغیرہ نا کم کری رہے ہو اور بجائی رہے ہو؟ اے جی، کم سے کم مینوں 30 تو 35 سال ہو گئے نے ڈھول دے نال گاندیاں۔ اچھا۔ ثقافتی میلیاں جانا ہے، ثقافتی شو کردا ہے، حکومت پاکستان دے وی شو کردا ہے۔ استاد غفور صاحب نے، انہاں دے والد صاحب نے استاد عبدالرشید، انہاں تو وی 16 سال دا انہاں دے کول آ رہیا۔ ٹھیک۔ اے میری رہنمائی کردے نے، محبتاں کردے نے۔ اج میاں صاحب دا میلہ دیکھن واسطے سپیشل فیصل آباد توں میں تشریف فرما ہویا جناب۔ اچھا، تساں تکی سکنے ہو کہ فیصل آباد توں اج سپیشل میاں صاحب نے میلے پر آئے نے، انہاں نا عرس وغیرہ نا میلہ نا انعقاد، انہاں بھائی ہوراں انہاں کی سپیشل فیصل آباد توں منگایا کہ آؤ تساں، اج میاں سرکار نا میلہ آ، تو اس نے پر تساں ڈھول وغیرہ بجانے نے۔ آؤ، دوسرے بھائی ہور وی ساڑے نال موجود ہن، انہاں نا ناں وغیرہ اور انہاں کی پچھنے آں کہ تساں نی رہائش کیڑی جگہ ہی ہے، اگر کوئی فنکشن ایہا جا ہونا، ساڑا وی ڈھول وغیرہ نے بارے وچ جیڑے ویورز اساں کی تکی رہے نے، او وی انہاں کی بلائی سکنے، ٹھیک ہے۔ نمبر وی میں انہاں نا ڈسکرپشن وچ دئی چھوڑساں، اگر تساں انہاں نال رابطہ کرنا ڈائریکٹ انہاں نال کری سکنے ہو، میکی تساں آخنے ہو تے میں وی انہاں نال رابطہ کرائی چھوڑساں تساں نا۔ تے انہاں کول کوئی تھوڑی جی انفارمیشن گھننے آں۔ سب توں پہلے انہاں نا ناں پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، نام کیا ہے تساں نا؟ عبدالغفور۔ تے کتنے عرصے توں تساں ڈھول وغیرہ نا کم سٹارٹ کیتا ہے اور کری رہے ہو؟ میں تے چھوٹا جیا ساں اتنا، تے بڑے سرکار نے میں حاضری دینا ساں، میاں سلطان عالم ہوراں نی۔ اچھا۔ تے اس توں بعد میاں آفتاب عالم نے حاضری دتی ہے، اس توں بعد ہن تری پیڑھی ہے کہ میاں حسنین سرکار نے حاضری دینے آں۔ ٹھیک ہے۔ کم سے کم 30 تو سال تو میں، 92 تو پہلے میں سرکاراں 35 سال ہوئی گئے تساں کی سرکاراں نے در پر حاضری وغیرہ دینے اور ڈھول نا کم۔ سرکاراں نے، اللہ نے کمرے، سرکاراں نے دعا، میاں سلطان عالم، میاں آفتاب عالم، میاں حسنین۔ جس طرح زندگی ہے، ڈپٹی دیساں، میرے بیٹے بھی حاضری کرنے نے۔ جی، حاضر۔ عبدالشکور ناز، او بھی ڈپٹی دینا۔ جیڑے ڈھولاں آلے اچھنے، سرکاراں نے ڈپٹی حاضری دینے، تے سرکاراں نے عرس پر اچھنے، تے اے بھائی رہے نے فیصل آباد نے کہ بلایا میں سرکار نی حاضری دیو۔ ٹھیک۔ تے میں بچپن تو ڈھول سرکاراں نے دربار شروع کیتا۔ ٹھیک ہے۔ تساں بچپن تو اس دربار پر آئی رہے ہو اور اس جگہ اپنی، اج جڑا دربار پر ایک میلہ ٹائپ عرس، کئی لوگ ذاتی طور پر کئی عرس بھی آخنے نی سی اور کوئی کئی لوگ میلہ بھی آخنے۔ لوگاں کی اس چیز نے بارے بھی دسو کہ کس قسم نا انعقاد ہویا اور لنگر نا کیا نظام ہے اتھے؟ کیا بات ہے جی، کیا بات ہے، سرکاراں اتھے پھر کیا کمی ہے؟ کسے چیز نی کمی کونی۔ جی، جی، بالکل۔ اتھے اس در تے جڑا بندہ ہے خالی نہیں گیا۔ بالکل ہی ہے۔ نیت نہ اچھے خالی، اللہ میں میرے سرکار نا در ہے تو خالی کوئی نہیں جانا۔ لنگر بھی سوہنا، میاں شعیب علی سرکار، او بھی اللہ نے کمے نال سرکار نے، وہ ساڑی ڈھولاں نے ویلسا پوری دنیا نی جڑی ہے اتھے اچھنے نے، سرکاراں نے اتھے در تے اچھنے نے، اتھوں کچھ گھنی تے جانے نے۔ بالکل۔ تے بڑا عرصہ ہویا میں ڈپٹی دینیاں درباری ڈھولیاں میں سرکار نا۔ ماڑا ناں عبدالغفور، بہو اکلاں ماڑے گھر۔ جی، جی۔ چکسوارے نے بہو اکلاں۔ تے تساں نا آباد۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے جڑے بھائی ہور نے اے بھائی رہے تے اج ڈالیاں سن تے دینے تو آئے سن۔ تے حاضری ڈپٹی، میں تے صبح دعا تو بعد حاضری ہونی ہے ماڑی سرکاراں نے، اس تو بعد سرکاراں پار حاضری ہوئی ہے۔ اے مطلب ڈھولاں نے باہر گراں تو ڈالیاں سی نے کہ میں اتھے، میں آخیا جاؤ ڈالیاں سرکاراں نے آنو تے دعا کرو، اللہ نے میرا 100 بیماری ختم ہوسی تے سرکار کرم کرسی۔ اللہ نی ذات کرم کرنی ہے تے سرکار کرم کرنی۔ بالکل، بالکل، یہ گل ہے۔ ہاں، اللہ نی ذات کرم کرنی ہے تے سرکار نے دعا نال سب کچھ، اللہ نے میں دلوں بندہ اچھا تے مراداں پوریاں ہو جانیاں۔ تے سرکار نا سوہنا عرس ہوئی رہیا جی، تے شکریہ ادا کرنے آں تساں میڈیا والے، ڈھولاں والے کے فنکاراں کی جڑا حوصلہ افزائی دینے آں فنکاراں کی، تے اساں میڈیا والے نے سارے نے شکریہ ادا کرنے آں، جڑے ساڑے آزاد کشمیر نے، جڑے باہر نے، اساں ساڑی آواز پڑھانے بڑے بڑے دور ڈھول ساڑے جڑے سننے پاکستانی، بالکل، جڑے سرکار نے میلہ منتا دا جڑے تکنے والے بھی میلہ، تساں جے خبر پیانے ہو۔ تکی سکنے ہو، لوگ بھی کتنے جمع ہوئی گئے۔ تکو ہن، تھوڑا جہا تے ہن تھوڑی دھمال سرکاراں نی اساں سنانے آں۔ تے ہاں، اے تھوڑی جی لاؤ جی دھمال سرکاراں نی، سنو انہاں نی۔